خوشی دی محفل، میرے چھوٹے بھائی دی خوشی ہے۔ کوشش کریساں میرے بزرگ، میرے نوجوان بھائی جتنا ہے، سارے بھراواں کوں خوش کر کے ونڄاں۔ لائٹ کوں پچھتے کرو، سارے تیݙے میرے اتے آندے پن، اللہ دے بندے۔ پکھا میݙو ݙیندے وی، او ایݙے ہی آندن۔ اے کیمرہ عوام دو ذرا زیادہ گھماؤ اڄ۔ اݙائیں تیݙے ودے رہون۔ جناب قابل عزت میرا پیارا بھائی جناب محمد ایوب خان بلوچ صاحب، عبداللطیف خان، جناب محمد جمیل خان، اڄ دی محفل دے دلہا صاحب، جناب منصور احمد خان، عبدالرزاق خان، نظر حسین خان بلوچ، جناب سلیم خان بلوچ صاحب، خلیل خان بلوچ اور میرا چھوٹا بھائی جناب عبدالشکور خان بلوچ صاحب اور انہاں دے تمام دوست، ظفر خان کھوسہ صاحب، زاہد خان کھوسہ، تنویر خان قاسماݨی صاحب، جناب عادل خان قاسماݨی، محمد قاسم خان کھوسہ، صادق خان قاسماݨی صاحب اور انہاں دے تمام دوست۔ اور تمام بلوچ برادری، سارے دوستاں دی نذر سوہݨا جیہا ݙوہڑا۔ بندہ تو گناہگار ہے، بندہ تو گناہگار ہے، تو رحمان ہے مولا۔ بندہ تو گناہگار ہے، تو رحمان ہے مولا۔ بندے پہ کرم کرنا تیری شان ہے مولا۔ جب میری مرض کا دنیا میں چرچا ہوا، جب میری مرض کا دنیا میں چرچا ہوا، ہو گیا اپنے بیگانوں میں رسوا جا۔ اغیار بھی لائے، طبیبوں کو بلا۔ جب طبیب آئے تو میں نے رو کے بس اتنا کہا، پیو مے اور جھومو سارے۔ آئے ہیں پاک دلارے اس در پہ، جھومیں ناچیں۔ ہر رات کو چاند ستارے، ستاروں کا ستاروں کا گھر ہے شامِ قلندر، طلوعِ سحر ہے شامِ قلندر، قلندر جیوے لا۔ سوہݨا اللہ کی مستی میں ہے شہباز کی مستی شامل، اللہ کی مستی میں ہے، اللہ کی مستی میں ہے شہباز کی مستی شامل۔ جو ہر دم کہتے ہیں لا الہ، جو ہر دم کہتے ہیں لا الہ، ہے پیر انہی کا کامل۔ کہیں آقا، کہیں آقا، کہیں مولا، کہیں حیراں قلندر۔ طلوعِ سحر ہے شامِ قلندر، قلندر۔